انا في السباله، donc درنا montage cabine de douche accordéon blanche. هذه en L فوق la baignoire، كاينه هكذا فوق la baignoire، ولا تجي لي داير douche italienne تجي لتحتها. كاينه directe وكاينه L، كاينه في transparente وكاينه blanche. هذه c'est 100% PVC italien. Voilà، دوك تشوفوا l'espace اللي تربحوه. افتح تشوف، افتحها. Donc هاوليك le premier panneau. Voilà، هذا l'espace، وهاو le deuxième panneau. شوفوا l'espace تاع l'accès قد منه، هذا كاع l'espace تاع l'accès. هذا هو l'avantage تاع l'accordéon. Toujours des détails برك نبريسيزي la partie. شوفوا كيما هذا la fenêtre جاية داخله شوية على la partie وين تمونطا الباب. Donc لو كان ديروها جهة l'emplacement تاع toujours la cabine de douche كي تكون L يكونوا في les côtés، ما لازمش تكون الطاقة تجيني هنايا، ولا تكون درجه في la partie هادي، ولا في la partie هادي تكون درجه، soit في الارض ولا الفوق. Donc la partie وين تمونطا الباب لازم تكون libre. كي يكونوا تيوات برك multicouches البيوضه هادوك رقاق، هادوك normal يقدروا يجوزوا parce que نحفروا في la barre. Mais عفسه واحدة اخرى تكون كبيرة، donc ما تجيش ما تمونطاش la porte. هادو c'est des détails باش واحد قبل ما يخدم وما يعرف les détails هادو. عاود غلقها. كيما قلنا les fixations في les côtés ولتحتها غير بالسيليكون، donc ما نبيرسيوش لتحتها، والسيليكون من تحتها وفي les côtés كاع نديرو لها silicone. Donc جوانتيوها كاع بالسيليكون. نشوفو دوك راي السيد واش يقول. واش رايك خونا؟ الله يبارك. Premièrement rendez-vous la finition. الله يبارك. واش كنت تشوف في les vidéos كلش، est-ce que c'est la même chose؟ La même chose، لا سوا سوا. كيف كيف. Voilà، donc question d'espace، راك رابح l'espace بزاف كاع. Voilà، بصحتك. بارك الله فيك. يسلمك، فيك بركة. Voilà، كي تحبوا تشوفوا d'autres vidéos دخلوا la chaîne YouTube BS PVC et décoration، ابونيو فيها يخرجوا لكم كاع les vidéos، ولا la page Facebook BS PVC et décoration. ال numéro تاعنا c'est le 07 70 03 25 21. هذا هو ال numéro تقدروا تبعثوا ليه. Donc تاخذوا une photo en cas ما حكمتوناش في التليفون، تاخذوا une photo تبعثوها لنا في ال Viber ب les dimensions و l'adresse، نديروا لكم le devis. Le deuxième numéro اللي يكون في ال showroom، donc c'est le 07 70 03 25 19. وال siège تاعنا جاي في العاشور. السلام عليكم.